آرگاں ایں نا۔ ایشی اشاں آلکو۔ من انسال بلوچی اتکگیں کورا۔ ہاں؟ چی چارے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں راج، گلیں چاروک۔ مرچی شما اتکگے کجام جاگہا؟ ایشی ءَ گوشاں نہنگ۔ ما شمارا مرچی نہنگ ءَ ترینگا ایں۔ نوں 9 بج کر 15 منٹ ایں۔ ما شما اے ساعت و دمانا کرپاسی سرا ایں اور اے نہنگ کور ایں۔ ایشی ءَ گوشاں نہنگ کور اور بے انتہا خوبصورتیں جاگہے۔ اور سہب ءِ مہلہ ایں اور جمبر ہم سرایاں مرچی۔ اور اے جاگہ دازن گوشاں اور بے انتہا خوبصورت ایں۔ اور نہنگ ءَ بلاہیں آپے آرتا، بلے ما ادا موجود نہ بوتگاں کہ پہ شمئے واسطہ بگراں، نظارگ ءَ ایر بکناں۔ جگر رکیں اور جمبر ہم سرایاں۔ باز خوبصورت ایں آپے۔ اے روت، اے آپ پدا میران ڈیم ءَ ہوار بیت۔ کور ءِ نظارگ ایں۔ ہاں؟ چی چارے؟ بلے بچارے۔ اور انسال بلوچیا نہ چمی ششتا، نہ اتکا گوں شما کورا چاراں۔ انسال تو کجا اتکگے؟ کجا اتکگے؟ کورا۔ واہ۔ انسا کورا اتکا بھئی۔ تو چم نہ ششتا؟ کورا اتکی؟ تو چم نہ ششتا دے۔ تو نہ ششتا۔ چون کور وشیں؟ ترا وش بی کور؟ ہاں؟ کور وش بی؟ او انسال بلوچیا کور وش بی۔ من انسال بلوچی اتکگیں کورا اور کرپاسیا۔ انسال بلوچی منی شوقیں گوارزتکیں۔ یا اللہ۔ اور ہر ٹیمبا کیت گوں منی گونا کورا چاری۔ نہنگیں 2 منٹ راہ سرا ایں منی لوگاں چہ۔ باز خوبصورتیں اور باز منی انجوائے جاگہے ما کایاں۔ من و منی انسا جان و منی تنہائی۔ باز وش۔ سلام۔ اور مگو چلتے چلتے ملکم بہارگاہ ایں نا۔ ایشی اشاں آلکو۔ ملک بہارگاہ ایں، کور یعنی چو سبز سبز ایں، ہر نیمگا سبزی ایں۔ شما گندگا ایں۔ اور ایشی اشاں پیملو۔ اے پیملو اے۔ مثال طور پر اشی۔ اور ہر نیمگا گزانی بنا رستگاں۔ چاریں۔ شوق شوق اور گزا ہم جتا ڈولدار۔